Asya navîn li Qazakistanê fonda pêşvebirina çanda Kurdan ez ji bo şeva sersalê, şeva Yeldayê vexandin Qazakistanê. Min jî berê xwe da Almatayê. Evar baş mevanen maya delal u heja u kadir bilind. Hemu ser çabatına ahanga ser salih. Em bedil u can bimbarek u piroz dikin cejneme iro. Em gelek şanaş kuniro giş mevanen ve evarene. Es iro per kif xoşum ser bilindim ku peşiye ve. Peşiye mevanen ev eqos heja peşkeşvani dikin. İro jbomen rojek taybete. Ez vekişke yek be yek slav dekim. İro jbajarên dur, jwalatên dur mêvanên pir hêja hatine. Gelê mêvana hûn bi xêr hatine welatê Kazakistanê di navxweş û birayên xwe her bijîn. Ez nûka bi dilxweşî organîzatorê sereke vê ahenga sala teze berpirsê fonda pêşvebirine çanda Kurdî İbrahim'e Felit gazî ver bikim. Keremke keke İbrahim. Дорогие друзья, сейчас поздравительным словом главный организатор сегодняшнего новогоднего бала, председатель Фонда развития курдской культуры Мамедов Ибрагим Флитович. Zor spas, geli خوشگبران عزیز، رزدارن هجاب، رزان، سر سرمه، سر چایمه هاتن، براستی جی ایرو روژه که گرینگه، سر سالا مایه، سر سالا کرده، هنک بکی نزان 21 ماه برفنباری، شف، تاری حقیق دیده روی دا. او روژه مایه، سر سالا و عمیا، بمبارک و پیروز کن بدل و چرام، بکیف خاشی در باز کد ایرو برنامه که مایه تجتیر و تجیه، میوانین مایه عزیز دور هاتن، جوالات دن، شهردن بازاریدن هاتن سر چاویمه سر سریمه ایرو دیروک نازمه چیروک بیجیمه جکه که ای خانج ترکی جوالات باکوری کردستان شکرسی هات اوجی ایروش بایمه پیشنیاره که باش بدنگ بیشتی بچیروک بیجی دیروکا بیجه دیسا جی میوانیمه عزیز آلمانی ای خان حوزان ای خان سر چاویمه تو هاتی ایرو gelek baş, gelek tiştê baş, tiştê bicejnê em pêşkêşî we dikin. Gelê mêvano, sala nû ji xwe tu ji surprîzin. Surprîzên me îro gelekin. Ez bawerim ku ev surprîzeke niha hûn bi çavên xwe bibînin, ji salan jî bîr nekin. Hûn niha bi xwe çîrokbêjekê gelê Kurd, helbestvan û nivîskar bi nav û deng Ayxan Arkmen bnêzik ve naz bikin û bi ronêra vî vajî şa bibin mamosta Ayxan Arkmen tu bi xêr hatî welatê Kazakistanê her bijî roj baş, êvar baş, dem baş. Spas. Cemaat aziz. Ez cara awil di sala 2017 bi mêvandariya apê Kinyaz hatibûm li Qazakistanê. Korahî mala min e. Niha nedine mala nava me te ye. Rehma wî ya şabe. Ez çîrokbêjim dema 7-8 salî bûm em bilinga odadar hû diniştin mezinê me mere behsa çîroka û mesela dikir. وزن
وەک ئیبراهیم بابۆ ماڵەتە و فۆندەوە ئاوابێ و ez ji vexandin em hatin şevê dinê me li Qazakistanê Almatayê bi civaka xwe ye Kurdan ra şeva Yeldayê şeva sersalê pîroz kir her herdin û her dijîn lê min vê derê dît ku şukur Kurdbûn pir zindiye keda we jî gelek e ez dixwazim em ewil we nas bikin du ra behsa rewşa Kurdê nê vê derê pîroza xwe ye duê warê kerem kin bawer زۆر سپاس کاکای خۆم سەرسەری me سەرچاوی me hatin bi rastî jî ji bo me pîrozbayek pir mezin e wekî hûn jî îro nav me dane û bi rastî jî dûr ve me we naz dikir û civaka me we dinêre bernamê we lê we firsend da dest nede zindî me we dît û tiştekî balkêş bû ji bo civaka me nava sersalê de we jî cî xwe girtiye we jî folklora me çanda me wek çîrok bêj çîrok nas we jî xwe da naskirîne zor spas ji bo we serçavê me Babo İbrahimê Filîtkiye ji kişan gundî ji dayîk bû zarokatiyê te ça derbas û parkî dikarî me re behs bikî herî kekim serçava bi rastî em zarê milet yani em zarê civakî ne ez bi xwe li Kazakistanê bûme hatime dinyê ji dayika dê bavê min ji Kazakistanê bûne kal pîrkê min ji Kafkasyê ji Naxçıvanê erê hatibûn sirbûnkirinê û hatine Kazakistanê bapîrê me kîjan salê hatin 1937 ji Naxçıvanê ji Kafkasyê hatibûn sirbûnkirinê û gêştine Kazakistanê hûn ewil wanê sirgûnê Naxçıvanê bûn belê Naxçıvanê sirgûnê Kazakistanê bûn ne wisa belê li vir kî derê cîv bûn bavû navçeya li bajarê Almatayê û em bêjin çend cî kîngî ji Kafkasyê hatin yani beşek li başûrê Kazakistanê alî Çîmkendê Tarazê Cambûr ûçaxê navê wî şerê Cambûr bû û em bêjin navçeya Almatayê ez nava civaka me vê derê de me bi xêra we em hatin vê derê ez germahiya wana dişibînim germahiya civaka me Bakurê 20 salî berî ya qet tu bêjî ez ji wan mala ve nexetiyame zarokatiya we jî nava wê bextewariyê da derbastin zarokatiya da çîrok hebûn dengbêj hebûn gelê erê wala min çok were gotibû bi rastî jî parastina nasnameya miletê me çanda me huneriya me yani bi rastî jî ew germayî dide ew em bi ruh û can dike û zarokatî de em gêştine vê demê de kîngî berşevê me ra çîroka digotin wan ew çîrok jî ekî me dane yani bi fikrê me xewn heyala me dane û bu çanda huneriya miletê me me xwe xwayî kir û germayî ji jûr tê ji hunerî tê erê kî bûn qet çîrokbêj dengbêj ji zarokatiyê te kî bûn bavû nav civaka me de bi rastî jî em na jî dî çûna rehmetê lê rehme kalkê min İbrahimê Elxîn navê kalkê min lê dan dengbêj bû em bêjin xalê diya min jî Kuruglî Mehmed başûrê Kazakistanê ew jî dersa zimanê Kurdî dida û çîrok naz bû ew jî dengbêj bû bi rastî jî wê demê wextê Sovyêtê weke îro nîbû em bêjin telefon dest nede telefona desta heva înformasyon ha zû tê digêje wextê Sovyêt ev tişta nîbû tê bîra min ez zar bûm lê çak digotin jî Kuruglî Mehmed hemû nûçeyê çi ser Kurda çê dibe dizanî bû me digot ji ku dizane li rojname dikirî dikane de her rojname û em bêjin me hê carekî belkî ji rojnamekî statûyekek ser Kurda bibîne yê me qesê ve jêke û tabloyek çêke û agadar dikir ji bona gundiya digot ew li Kurdistana Başûr ew tişta çêbûye li Kurdistana Bakur habûye Rojavayê habûye Rojhilatê ew tişta çê dibe yani wek nûçeyek xeberek dihanî û nav cemaetê belet kir axasî welatperwer bû axasî milethez bû û em bêjin wek nimûne ez dibêjim xalê diya min Kuruglî Mehmed û dîsa ji nav civaka me de gelek kalemêrê me wê demê radyo ûçerê helbet hebû ew radyo
وقتك او وقت دیدن کیجان وقتی دن بیشن دنگ آمریکا دنگ باس کردستانش بغداد داد یعنی دنگ روانه هنک ها دیدن دو دگریان و نوچه جور دستان دن استکه انفرماسیون ها بود و نوا جماعت بلاد کردن گفتن او بویه و روحی کردایتی ما هندانت کرد یعنی تم خواهید زندگی کرد دم بسیار اگر دنگی ویژی تم مدا گذار کردن رحمه قابله به رمل چه دنگی کی فسی چه دنگی کی خورشیدی تفجر و جبو و نها فونده قاوا کریه فوندا پیش برنا چاندا کردان راست مشاش فوندا نگو نه بابا پیش برنا چاندا کردان کردان آره هون کارم مرا قاس هون چند کس درکتن ری و چاکر آرمانجا و چیه دوی واری از ناو سرسالی دا اون شوا یلدای هاتا پیروز کردن ویداری پر خوش بود پر کیف آمن هات کرم که پاری که مرا بحثوی چی رو ام کوی جی خدمتکار ملت خونه چه دست مته ام وی علی دا و ام بیشن ام چقدر کار بکن و دست مدته ام خدمتکار ملت خونه براستی جی آرمان جامعه و فوند به وی شکلی آوا بو وکی ما دزانی بو نوا چانده ده هنری دا کارک لازمه او جی به هفکار جوان ما گنج ما کازاخستانی یعنی ما جوینک ناو هفته چیکر مگو امی حرکت که ما شکی بکنم بنا چالاکوان ناو جوان دم جویان و ما فکر یعنی نیرینه که ما ها هبو یعنی جی ام جی جبونا چاند و هنریا کرده حالی خدا ببنا خدمتکار ملت خود هم تفگره که جوانانه اوا هم تفگره که چاندیه راست نسا و ساج چی بو که خان چاکند زانن 2014 سالی وقتی کمکوژی یک فرمانک سرشنگال هاتو بو امجی جی خدا آمده بون ما علی خدا مگو امجی کلکی نمین یعنی ام وک جواکا جناف ملت ما جواکا کردا امجی علی خدا چه بکارن علی کاری بکن جور دست فکریجی یعنی ما علی کاریاج علی کوبانی و امجن کردستان باشور جی شنگاله کردستان باکور و کردستان روجا ام دیویژن بکی ام دوری والاتن لی بدل خو بجان خو ام بوان ام جی باشکن ام جی ام جی همه و موتیواسیون او وکی ملت ما یرو به مورال خو و بزن و تنین ام بحرانه شبرکو از 17 سالا بری وی هات بوم و چاقیجی رحمتی آب کنیا سرو که برگان که بوی از دعوت کردیم کنفرانس که باید هات بوم و چاقی باشور ستاتوی یک داده دست خستن دل مروف تن باشور داد جازی روژ هاتمه روژاوا روژ دنگاسینه هلبت بشه روژ که پر بختوار راشی دو جانیه لی دلی ملت گوه ملت تموی داری وکا و دو دیتیه نوا سری سالی هنگ ما جشنامه دا یعنی مجارا روژاوا هر ماسی دا آخاته نو یکا بود راستی جی بدلی ما دا امجی بانگوازی ها ما جی او وکی چالاکوان ما بیشن هیزن ما سیاست مدار ما چقاس پارتی ما هنن روژاوا راستی جی تفگرک بریزک ببینه یک و براستی جی بکارون ستاتیوک نوا کردستان روژاوا جی بسین او گرینگه براستی جی گرینگه جبوی ما چخواست ببینه ولی بیشن لدنیای هنک قدر چه بونه بوان قدر واجه امجی گرم نوا دنیای ناسنامه ما هبه و جبوی ما گرینگه و ام دخوازی ها مجی جبونه کرده ما روژاوای وکی سر بسن ام دبیزین جی سر و کمار ولاتان جی او فکر گیشت سریوان دبیجن دو آخوان جی وک سر و که روسیای چند روز بری ما خفتنای بیست و بری تشته ها ندوهتا گوتنای لی اشکره زندگی گوت وکی هنک سروکین ولات اوروپی جی مرا بحث کن وکی کرد 100 سال بری هاتنا خطاندنه و مافیان حقیان هیا وکی اوجی بونه ستاتیویون هوا اوجی بونه ولاتک نایجنم بیجن ایرو پرچه کرنه ولاتکی نه لی گره مافی مجی هم گره او ماف بی ناس کرنه یعنی رسمیتی نه بگوتن آوا یعنی براستی جی ملت ما وقت ام دزانن بخواجی ناست کن و ملت ما جی عینی اوسه ام دزان ام گلک جی خلقی باور دکن و تینه خطاندن ام دغازن جی
بوی روش دنیای دا ام بکارن خب بپارزن خب حقیق بستین موافق بستین و ام نبیشن ام دغازن وک هر ملت ام بوان موافق خوب بجین نوان بجین لیستا چما رسمی هوا تکیلیه و اف کماری سوویت بری کردی و دری راجعه از ببینیم جانا هم قرقیزستان نه جانا گرجستانی نه او تکیلی وقت زندی دیگن تشتکی پر باشد شب دوی واری دا سه هنکس هاتو بون تمام از هاتو بون انگلتره هاتو بون نظام کدری هاتو بون لیوی دریجی قازاکستان وقت سانکی دچلوسه نوا همو جمهوریت کماری بری دا شاشم گله ایرو ام کرد سوویت بری نه ام کرد کافکاسی نه ام جی وارکی نه ام برخوزکی نه یعنی ام هلینه کی دکت نه ام گش کراتی هفن چو گرجستان ارمنستان آذربایجان روسیه کازاخستان قرغیزستان وان ولاتا دا ام گش هر ناس کن ام گش ام جواکه کن ام باشه کن یعنی او اوجی وک باری ملی ما ایرو ام هف دگرن یعنی ام هف آلیکاری هف دکن ام هف گرم دکن و ام دخوازن ام به هف رو اتفاقا ما یعنی زار ما مزن دون و زار ما ویتشتی ببین هیم ون یعنی ام نحلن ام هندانه کن یعنی جبوان کارا برستیجی و ام بجن ساله کم من نوروز کازاخستانی در باسکر ساله کم چونه بونه میوان کماله کرده رونایی لگرجستانی که زازا کلاشوف دعوتی آمه کرد و امجی پشتای سکینی بون وک سر مسئله ام بیشن پردایتی و ججنا و ام بیشن چالاکیا در باسکه امجی کلک آوان سکینه لکرغستانی جی و ساجی ما ام یعنی براستی جی چه دست مداتی ام دکن دما ام بیشن باکور کردستانی ام بیشن هنکس چون نوروز آمده نوروز آوانی هونی بداری چون نوروز ولات اندنی میناک تشتکه ها که خان لفر لقازاقستان تیرا 120-130 ملت باشخه دشین یعنی خیلی 120 ملت خیلی کردان بیشن ترک هنه آلمان هنه یونان هنه کوری هنه عجم ازاری هنه بیشن ملت اوکراینیا روس گلک ملت لفر دشین لی ام وان را دوستانی دکن و حوالتی ام دانستاندن ما ام هر ناست کن ام ناش ما عجیب دیم ام دیجن ام بیشن آلمان دیجن آلمانیا ها دولتک های وک نتوبون خوبا پشت گرید دم یونانیستان های ملت کوری های دوی ام یعنی ام ایرو تشتکی دکن ولات نتوی دولت نتوی پشت گرید دم لیون ملت کی بی دولت ایرو وان حرکت به هزی خود دکن ام جوا شاش دون جما زیاده ترن براستیجن یعنی تشتکه ها حالی که دا باشه یعنی ام حرکت کن ام چاوا کن لی حالی که دا جی خون و خیال آمد دا جی دولت که کرده آوا با او ولات ما کازاکستان ام بدل جان خلقی وی ولاتی نه لی ام بیشن ولات باو و کالا و دولتک به ناو کردهاتی وکی ناسنامه ما ام بیشن بدیروکی زاروکی ما ناو جوانا دا دچن پرسکن تو کی تو چی ملتی دیجا کردم کرد کی نه کی جان ولاتی نه یعنی اصلی خوبش کنه یعنی وکی ام وک بسر بلندی ناو هر ملتا بکارن خوب بدنا ناس کرنه جبوی ما گرینگه وکی ولات دولتک کردستان آزاد رسمی هبه اواجی اوجی ارمانجا ما یعنی اوجی دور فا ام بو خون و خیال بو هیوی و ویتشتینه اوجی های ده دوی باری جی ام چون گنده که مالاته آوا ام چون گنده قارسینه میوانی دایکا متاسینم ام چون گنده متاسینم پر گرم بو جوا کون هفدو را پر گرم بو هون ناسو جیرالده مرا دکاری بحثاس وان جیان آوانه گنده بکی متاسینم چا تکیلی چکاس آها گرمه بابو چن براستی جوا کما پر دل جگره و گرمایی که ناف جوا که ده و گرمایی جملت حزید جنتا پرستی یعنی براستی جوا کما بیالی ده باشم کیف خواهش دون و جا ایو اوتشتا مخایی کره هایه و متاسینم جوا کنمونه هم دو بومونه میوانه وان
اونا جی کردی مای بشکی 1944 سالیش گرجستان هاتبون سرگون کرنه ام بیشن مالبات ما کالباوی ما 7 سال پیش ده هاتبون سرگون کرده نخی چی وان اشکاف کرده ام بیشن ام گنده کاراسای 44 سالی هاتبون سرگون کرنه چند جاره سرگون بر ورابونه بله 37 سالی دا جاره 44 اونو دو دیا کردی مای کافکاز ارمنستان جبا کرنه هاتون سه جاره جوانا خواه گرد هاتن ها چل چاله اوسا دا بو یعنی وان 7 سالا دا کالباوی ما دیباوی ما یعنی مزنه ما وی وقتی دا وان 7 سالا دا مالک آوا کرن چه کرن و کنگی کردن ما گرجستان هاتون سرگون کرنه کردن ما آلی کار بونش بایوان راستی جی قافقاسیا سال 1930 دا پنجی دا دوه وک رنسانس که کردی هبو یعنی هم بجن هلبستان هبون هم بجن چیروفیج هبون نویسکار هبون رمان نویس هبون از ببینم وی درجه گلت نویسکار هلبستان دا دماغ هبونه بابو بله کرنای زانین لی هبونه باندر راست وقتی سوویتی ام بیشن جواکا ما ارمنستان رادیو روان روزنامه ریا تزه براستی جی روشنبیر گلک روشنبیر جهود لکتن و براستی جی کد و همه که اون پرزیده ناسنامه کردیاتی نو کرد سوویتی بکی تاثیران جی کتا کردستان جی یعنی باکور باشک دبیستن یعنی بینامه بر رادیو روانی و درد که شقاس رولک مزن چی بویا او جبوی ما یعنی جبوی ما وقت بنگهکه لکرد ما کازاخستان سرگونی هفت گرانی سرجیان دانیه 37 ساله پی سرگونی دا باف کاله ما لبر یعنی وقت نان خارنک جبونا جیانک جبونا جیان دا فکرن یعنی چاخو خلاص کن او سبب بود لنها شکر خوده یعنی زارک دابون خواندنه زار خواندینه نکا ام ناف پروردینه ایدی ام دکارن خو نشان کن یعنی ایدی وقت اوجه چیدوش بونا نتا و بونا خو حرکت که بکی چالا که بکی یعنی وک کردکی جوان و سروکی فوندا پیشوه برنا چاندا کردان لیوه بوی بشوته و بوی دکله بیام آوج کردین ولات و کردین دنیای را چیه یاداوی با؟ والا مزانی چانه که خان کرد سوویتا بری کرد کازاخستانی تایبتی یعنی کرد کازاخستانی من چونکه لوالی تشتکی چید به ام بیشن کردستان با کرده ام آلی نه کردستان با کرد و دغازن هر حالی در پیشگری بدن چونکه لکردستان با شو تشتک چید به چعوی ملوانه چونکه لروجالات تشتک چید به و حتی نکاجه هنه حیف یعنی جوانی ام دیشاش ام بوان رانه بدلو جان لیرو لروجابای برچاوای ام دوینین و براستیجی به روجاوا براستیجی وک کرد کازاخستانی ام وک کرد نه حسابی به تو بالا لولو دل دایگات هوا بلیجو زیر سر دایگاه خواب نیر تمام زیر فرزیو تو پال مل هفته شوره سرگل بریندارم اوی شری وی سربرین خدا دنیری چما خوراسا کردنویو هلان دانه پیشک ما شرا خارزو بردانی تو پال مل سندگی خوریش قرآنی راست هفته شوره سرکل برین داره بیسا انگریه را نامش میدانی یورو بانگاوزیا مج کرد ما همو دنیای هر پرچه کردستانه لی به تایبتیش بونا جواکا می رنگین روژاوا ام بواران ام براستیش بدل ایش ام بدل گرمی یعنی بدل و جان ام بواران ام دخوازن
بانگاوزی او کو همو پارتی ما هزن ما ببن یک و دیساش ببن یک ایرو بروژه که دیروکیه ام دزانن نه حسیای گرانه چتنه لی برخدان جیانه و براستی جیم دلجن مافی ملت ما دست مده ایرو دست مده نه دست دولت دن نه دست امبیجن حکیمی دنیا دست کرداده ایرو او شانس دیروکی بکی 100 سال جاره کی ولی 200 سال جاره کی ددمه دست مده ام جوی شانسش دست بر ندن کردن ما رنگین ام جه بوارانه یعنی ام بدل جان بوارانه ببنه یک Hey, beto polo lo la dile dai got hava belajyo to polo lo la dile dai got hava belajyo hey lo galo buza sedle dai got hayo تو پال ملحفت شیره سرکل برینداره از ویس برینه تو پال خوابت مبر که لغجی کل هور در جو هلان دانه